سنگتاں گرمی ءِ دوا ایں ہو۔ سک وشیں۔ فالودہ۔ ا پکیریں اتکا ہوں فالودہ ورگا ہیں اشتاتا۔ فالودہ ورگا اتکا۔ گرمیں مرچی بازار چٹ شٹر ڈاؤن ہے بارڈر واسطہ۔ باندا بلائیں ریلی درائے گا ہیں۔ اچھا بارڈر، بازار سجا بند ہے ہو۔ یار ادھر روزگار مردم بند کو تو چون ریلی در لیے۔ مردم شدا کچھ مجبور اندرو نا۔ باندا انشاءاللہ ریلی کامیاب کنے ہو، بلائیں ریلی کنتے۔ تاکہ بزانے واقعی مہلوک شدیک کے، عوام شدیک کے۔ یار مردم عجیبیں گپ ہے۔ روزگار بند کا، مردم چی وا؟ ما مار نہیں، آنکھ شمپیں۔ اے وڑا ظلم مکنے، ناجائز مکنے بلوچستان سرا یار۔ اے غریبیں مظلومیں بزگاں وا کجا کجا رواں۔ اے ٹیل و اے دگر و آ دگر سامانی کارا مزدوری کناں۔ شما پدا ہمیشہ بند کنے۔ گڑا مہلوک کہ گژن کشی، شد کشی، شد ءِ مجبوری شما وت زانے چی۔ اے دورا مردم موبائل کور کتا۔ چونیا کور کتا قصہ کارا نا۔ ما بزاں اچ ترے موبائل استعمال کنگا آں، واٹس ایپ میسج کنگا آں، روگا آں، روگا آں، بزاں اچانک ما ہمساہگے لوگا پترتا نا، ما سمجھے من لوگ تو ما موبائل گیش میسج آتا، سر جہلا۔ ما کہ شتا ہمدا حالا نشتا، نوں ما چارے ہو، اے منی لوگ نہیں۔ گڑا ما ہمے گپ آتا کہ نزاناں چون درایاں، ما چاراں او ہمساہگ جنین چہ کچنا درات تو آؤ موبائل استعمال کنگے۔ آئی ءَ منا دیت تو شو آپے آورتے موبائل استعمال کنگے و منی دیما ایر کو۔ منا گوشی کہ مرچی تو آفیس ءَ چہ مھلہ اتکگے۔ کدا شو نا، نوں ما ہمے گلائشتن چے، چے جواب بدیاں، من چارا او مرد پیداگے آؤ موبائل آئی استعمال کنگی موبائل۔ آ مرد پتر یا اللہ، مرد منا گی اے گپے مکن، آئی کہ منا دے، آئی گدر من دے لوگی پترتگا نا۔ گوشی سوری، آ پدا درخت شو۔ السلام علیکم ڈاکٹر۔ وعلیکم السلام۔ برے حال کا، تکلیفی چی ہے تئی؟ تکلیفی ہمیش ایں، من شد نگی۔ شد تر نگی، پرواہ نے، نانا بیار منا دے۔ نانا ترا بھی دیکھو منا شدی کشی۔ ہاں، گڑا چی ترا بھی گولی بلکاں بدیاں؟ منا گولی بلک بدے کہ منا شد بگی۔ انچو بھی پرزونہ کا بیلی۔ بروش بگر بوار۔ ڈاکٹر؟ ہاں۔ تو چی لکھتا منا داتا؟ من پورے بازار گولے تا اسٹور دے، ای گولی دوائی منا نہ رسگایا۔ او، من بیال میں قلم ٹیسٹ کو بریں لکھی انا۔ ہاں، شی ابزو بزیر۔ پدا بھی بازار ہے۔ ہاں نا، نو بگرے نا، اٹے وہ قلم ٹیسٹ کو۔ من بیال ہاں۔